دلوش، دلوش درہبات۔ او وشدل، دراہ و ڈڈ باتے۔ ہاں، وشدل مرچی بنگپ۔ جی دلوش، مرچی مئے بنگپ قربانی و ہون ریچگ انت۔ چونایا دلوش، مئے مزنیں ملا مولوی نہ یک برے، چنت بر ما ہمے ہبر اشکتگ، توار بند ببیت، تامر و قول شما ویڈیو کلیپ ببنت کہ ہمے گپا جننت کہ باید ہون بریچین، قربانی بکنین کہ اے کرونا، اے سکی سوری وہداں واجہ خدا چہ مئے دیما ببارت یا کمتر بکن۔ تئیں دلوش، واجہ خدای قدرت ء ہچ کس ء شک نیست۔ بلے منی لوٹ چہ اے مئے واجہ، مزنین واجہان، مزنین ملا و مولوی و عالمان ہمیش انت کہ اے نگیگیں وہد، اے سکی و سوریں وہدان باید انت کہ یک ہنچین کردے ادا بکنن کہ آوانی راج، آوانی مردمان پہ یک شری ء یا کم سے کم کمتر قربانی دیگ ببنت، کمتر قربانی ببنت، مطلب مردمان۔ و گیشتر کرونا ء آماچ مبنت۔ دلوش، ما شما بلوچ درو زانگین، ہنی بارڈر بند انت۔ بارڈر ہر کجا دنیای توکا یک مزنیں نعمتے پہ دوئیں ملکان۔ اے ملکا کہ من زند گوازیناں، ناروے، سویڈن ء، سویڈن و ناروے بارڈر ء، آیا بارڈر راہ، مزن راہ باز انت، یکے مزن راہ، یکے مزن راہ بس۔ پیش چہ کرونا و 2018 3 ماہ توکا، پچے اے ملک توکا ہر 3 ماہ اے مزنیں شرکت، مزنیں کمپنی، بینک مینک مزنیں، ہر 3 ماہ آوان وتی رپورٹ آمدنی دیان۔ ہمے دکان، ہمے مزنیں دکان کہ بارڈر سرا ونت، سویڈن ء 14 میلیارد کرون آمدنی بوتگ۔ یعنی آئی ء آ خرچ مرچ در کن، 14 میلیارد پناوان منتگ۔ اے کمیں پولی نہ، 3 ماہ توکا۔ بہرحال، دلوش، چہ اے گپ ء مول مراد اش انت، ہنو بارڈر بند انت، مئے مردم بزگ انت، مئے مردم وار انت۔ مئے بلوچ اشرا بزانت کہ چہ ہر 90، چہ ہر 100ا 90 مردم بزگ انت۔ بزگ انت مطلب اش انت کہ گوشت نہ گندیت۔ وہدے کہ مئے ملا مولوی گوشی تو ہون بریچیت، قربانی بکنیت، ما اشرا ہم بزانین کہ مئے بلوچ وہداں گوشتگ، لاپ کہ گریت، دنتان سنگ بریت۔ آ کہ گوشت پہ بہا گپت نہ کنت۔ تو قربانی، ہون کہ ریچے، گوکے بکشے، پسے بکشے، بلکن چند دہ و چند صد مردم پہ اے گوشتے گرگا ہمدگرا ترپنت و جنکا ورکا کننت۔ ایشی کمکے نبی۔ تو ہون نہ رئے، تو گوک قربانی نہ کنے، تو بلوچ قربانی کنے۔ من تامرے، یعنی ویڈیو کلیپے دیستہ چہ گوادر ء مرچی کہ گوکے، چون گوکش کشتہ ادان ودان، قربانیش کتگ، ہونش رتکہ پہ کرونا خاطرا۔ من گوشون بلکہ چند صد مردم، یعنی ہنچوش چیز آرا بترپی و یعنی نہ دیما روگ بیت، نہ پشتا روگ بیت۔ نو اگہ چہ اینچو مردماں چار پنچ کرونا ببیت و چوش لچتگ انت و سر چیر انت، گڑا ایشی شری چی بیت؟ دلوش، منی دزبندی چہ مئے واجہان، ملا، مولوی، عالمان ہمشی انت کہ اے سکی سورین روچان وتی شرین کردے ادا بکنن۔ بیایت بیان بدئیت کہ اے روچان چوشین کار مکننت، اینچو مردم جمع مبیت، پرچی کہ تو ہر چنچو مردم گیشتر ببیت، اے ریسک، اے مردم نادراہی بگیت، اے ویروس، اے مزاکے نہ انت۔ ہر چیز خدای دست انت۔ ہمدان سویڈن توکا سومالی مردم گیشتر مرتگ، گیشتر کرونا آماچ بیتگ۔ پرچی کہ ای ملک مردم وتی ملک و قانونش دوست انت۔ نہ روند ادان ودان کہ اگاں مارا کرونا بگی، ما دگری را قربانی کنیں۔ بلے آ ہما وتی رہبند روگن کہ اگر خدا بلوٹیت و ہر کجا روند، اے چیزا خیالداری نکنند۔ ایشیں کہ آوان مرگ و قربانی بیگ ای کرونای سک بازترین۔ بہرحال واجہان، براسان، خاص مئے عالمان، خدای بچارے یک شرین بیانے بدئیت کہ ای روچان سکی سوری چوشیں مزنین قربانی اگر بکنن، مردم وارن، مردم بزگن، مردمان روزگار نی، مردمان زر نی، بارڈر بند انت، باز کس یک کپا کپا چہ ہمی بارڈر نان وارتگ۔ تو گوشے کہ پلانیا گوکی کشتگ، نی آ مردماں کہ چکے چون ماہ انت، سال انت، بلکیں گوشت ندیستہ۔ بیایت کم سے کم یک رندے وتی راجا، وتی مردمانا بپہریزیت۔ ای گوادر مثال من جت، ہر کس ای تامرا بگندیت، دلے درد کپیت۔ زندگ باتت۔